Саша Черкесскш. Салям гуапов зоохты да охам. Карашеше джес карал телерадиокомпаниями адыга редакция Минатын Хариубля. Шудодзе. Див Догашапа. Программа. Усыгам лапкар шига лапаш. Шугум дахагау зари аугадхар. Цыхми дахагау и аш цыхугар. Цыхми нахугау и аш цыхугар. Нахугау шугум зари аудагар. Натанар қызар за усхауы сар за хазихахам, ауи цыхуға зихамылым мабхуадап саалара губшасара зейдж уху отануғым жизама қыздапштан уғжа джинш. Ата, мейш хачасақ за джасадырха зи арич усагуа бада хазыр зарыши туғанжат адигаға шызжа, цыхуға за фазашжа, еджи ахар дапшаши наауғы хуйжд, егасаджаджи, ецыххаджаджи, хачиджаджи, епсалхаджаджи, губшасаджаджи, зати убедара шанафу зарыши тамджи, цыхарфу илхагура фыжаным сыт шығы зарыжа хопсамджи, ушу псалхара уши яку губзығу псоми зарахуши тамджи, иқрар зи адигал шыбқара хабқ хабзав хам тету и гажа гогур кызари куамджи на гож фах куадджи. Адыча езетхаком на хуна-хуна васа зихуадзу шытма, абатар кихухаш адыга на мисра куханара зарыль гужа гулыгар, цихугар, халилыгар шутейбша адыга унагум. Газельхуаха мария гасаш мэбца упсэшэра ебсалям тетэжу, гужа дэджарфу илхагура пэжими тэлхау, псакабзара гухалэлю, цихухам яху гуапара яхуафу, пшара шхара зиэу дунием тетэну. Шэчхамлу, абэ е анаадараш, шэсабим хаблэлэжхам гуатэжу зэжаду ахабаражхараш илхэпгарфу изгалагуари. Ичи, ардыдараш усаком и арычхар нагабау адыгам, абиит хыдам, адыгахакум шатри ухватам ишхаусагу нахашхатари. Едуни тетичачи, и хальшанчи абходизу зате убыда, ақалтасази аусакор кызару чичи арау умцахужину пайтейва кашхашу жилапхам. Адыгам хуам фашай рапасу, чарымлх чарызлхану пальхам зарахуй данра, абыхам жуапхатаса яримиту заруув анраша атагам. Жипанума, адыга хабзамра намсымра фуат лагунымча, абей гагону нахавшаным шхапанымча шапхағы тихыбхат, ацах халяматым. Езыми абы дагы хуриджет, иусахамча, дагы вгаджет ахам яшыш, зым башағалауам. Кушхахуачахам кадэж псына копсхар, захалатура котэж псажыпсқабзау. Ткопс зарызу захухас псауапхатри, селапкуарда, катэжж зарубиди. Адача девгадаут, апатахазыр иуса, ирипсалх адыгаж, адыгаб замжихуев, макамаз жалхам. Yeah.
أبدا خزر يحيى يقر من رشي بغبل جزغم أبريل ميخم قشخواش حقون دقوي جلاجم وناغم زجاغ قنري كل تجابم يشخوش جنيز زديحام داوي خزر يبسحاش نخباس وبلغ يجاش ويبلما زمان قهوي غطت وستخنم غزغشنشي قواجا كل تجابر قشيوخام خزر تخاغخو قداغجنم خو حزرو يأد زدخل تقخون وسو ليتيراتورم ديحاخ وسنرفوز لاوصالاجم يجابر قشيوخام قبشخونت بزمر ليتيراتورم ريبخا أجاغم خوي جنو أرش حاجة غيخيخار آخم خوابجي أباجة تخنيجسك أجاغش كورت هجابم شجاسام ليتيراتورم خودوفو يلاوغ تجيق غروت ماتيماتيكري فيزيكري تخنيجسك أجاغ قشيخام يشحو سغوخم يشش زواغجا جنشاري كورت جانخز أريغ حانوز خزر جاتسحاش كرسدان مقوش انسيتوتم يه ميخانيجسك فاكولتيتم أيشاسم لاجورة يجخم زخريغات خجري السرم يه غلاف نفتي منتاجم يه بلجرة ييانا управлению كرسدارش أم أحاش سليسر زبغر الحاقو управление ميوخد بسكوапахар غزكوапахар промышленное предприятие инхар جداغ بلج فشغوش سفودхар أبش لجاش إلاسيشجا مغمش مشين خم يحلطا جان غزري غاغوتنمجا غاقوانو حلمات قباشل تابطم أرش حاجة زخويجا أجاغر يقوم غجيمو بدج لتيراتورم نخري دي حاخ ماخو أتا زمانم قداغا جنو ياشتاغخد خزر إيا پري وسط خلر أبشغم وسا أقوان بججم يقوري الحاد مكسيم غوركا ميتز زري حاو دي قرالم غلاش حمسكوادد لتيراتورنا انسيتوتم جاتسحانو يجي يوسخر خوي غحازراش تورچسك زبيو ميري غحنو كود تمجو خزر خبار غاروحا زرب خجاريتو مغب شسو يدخلخر كرسندار مقبش انسيتوتم قجي خجري مسكوا يجاكو زرقون مزخوي غحازر أرش حاجة غرشيش جسم يدخاكوخم يزقو حنغم شبلاغم سفيت غرالم يلتشخا خروشوف أبخو ديش حيجابا دخو منقو قزري لتام قخجو ما خوجا يجنوخر زرامش تجر قجرعاش هاري قبو خجو لتيراتورنا انسيتوتم قبو خجاش خزر يوزن شاغر زازتم اسم قخجو يلسم نبلاغ جاشسري نوچركاسك خالم يه قدر مليوريتيفنا تيكنيكومم جاتسحاش يلسيشت انسيتوتم شجاشالم زجي غي محلجو تيكنيكومر فددو قيوخاش بسج قلاوس جناور غلجانم جا управлением يونفاشخم زاكوي غازري اناتا قشديخاش يوجد خزر انجنير جاديزيستو وحاش غرشيش جسم وخونا غلجغ اخر شيز غاقوج وخواكو ارخينزاتسخم ينخ لرخم يششزم اس سرمرا ورسيمرا شراغاقوج وشتاز حزاقوخم مزيش قسم چمو ياپا يدوانو وبخر قشزلش انجنير تخنيجسك لجاقو لرخ زيا بغزر يخانا ياغاقوش ميخانيزيروانا كالونم عبدش قوغز شريغ حاش يلس دوشم شحدخجا إجري أبديشم أخشيشان أغزجن دي زمان زخد خوامرا غرالم شكوج زخوج نغخمرا يزرانج موخواكو أرغنزاتس زخوام زجاما تخنيسكا جنغرا تغب سحا أناطرا يآمي أبدام زي أجبي جاغم لتيراتورمرا وستخنمرا غور كميتزا زيزحا لتيراتورنا انسيتوتر ونسب قشمحم تخنيسكا جابا ومقو في اللوغي أجاغشها زأروم غحارا جزء سشيوبشم مرات خزر أبشخم جواب قزي تجاتر فيلولوجيا فاكولتيتم سشي جامع وسد خجم عدغ لتيراتورا ميقا خجم نغساو سشي غوزانود سانا غوزو سيقبش ساسب وسا زراد خمز شزغ غوزا جنش ايجي وسخر زتيزو خونو تخم ساختم ديرسنا خفرا قلرق خسخنش جزاري زمان منا غزر دخيز جاشي تمام غزا جاش وساقو يمشجم يقبش ساري يلس بجغفجز أنا تحلم وبرتاوة نغوشم زخوة بغحزرنا دادخنة تخمجي أوخ تخم أبخدوي خجامي أوخي بسجو قخوي غوتامري أقو بشسمنا قاقب تاقما بطارتا يتفورجز كزفاجم زشو زجاشي جي زشو جاش قزشالخوا قرشيش جستكم أرامي قجي أبخش إنجنير أنادم شعو تالخا نخراش أبي وسخم يا نخبمرا نخفخم نشيدخار يتخليب شم ششو ير بشدي غجار أبي زاق وغماتا ورسي فيدراتسم قشدة جغزيت جونال كودم أبي وسخر قشدة خواري أبشخوراش أبدا مي أردشخر دي قرالهم شبسوز جيجاكو خميا پاش خير الحاش لتيراتورنا رسيه غزيتم يغد جغوز بجانم سويتسكي كولتورا غزيتم دون جونالم مالدايا غوارديا تخل تدزابم قشدة ستودينشسكي ميريديان پاэзия альманаххам مزمدو قيتاش مياك راديو ستانسم
وسغم حلاو غابشتما نوبر غزدسم دي لاخم يزو ساكوي غشا ساقم خزري غوتاكو لتم خودا هر قز خجري نغوش قمتا ابدا ميوسا خمرا پايما خمرا قزرمكو فيلسوفي قبشساش وزر خلراش بزاقر اوغو جيجي لاش جزار تخاراش بساشخر قم دحارا بساميخو بلاو دبشاشي قزري غوتفرات وساكور زرز چيف امرا يوسغ خرزر كبشاف امرا جزغب دز شابخا غد محما جيتر بساشخو شاقو ديواقان جنوش قسحنش زقا خوغزاقو ابدا خزر خوغزاوا قرشيش جسم يتخاكو خم يزاقو حنغم تخل كودف إلي غاحت مسكفا غلاش خم أخمش خبلنوتي ورسيمي يبش شاخ خم يا وساكو خم ياي خم شغوغ خاخنوت وسان خفخر يوجج سوفيتسكا لتيراتورا ميماخو فلاتيكفكاز شكو جنم وساكو نخفخم يا نخفجخر إراغب لغن بابجا أعوخف إلا حجام زرمجا جيري حلاش خزر أبقى جرأش زيد خلي راغحر تخاكو خم يزاقو حنغم خد خم يزاقو خراو زر شتر يزري جري زاقو حنغم زر مشتاري قدا جغجاش أبقى دو شتمي نا ومخو حزر قور ي او شتما خزر يي خري مسكفا زر راغحنر قدا جغجاش أزمان مرسب زجا قدا جاو تخلي تقو ديت يأري كوفا جو ياريت أراتي وساقو خم يأري جخري او تبشاش قلاش خم قد تمجو هبا قوچري پسمو قاروحا قرشيش جسم اتخاكو خم يازگو حنغم يونفجم وزارات خمجا سوويتسكا لتيرتورا مي ماخو خم خطنو ولدزي كفكازي را غبلاغت قرشي وساقو بيرموكا وحلمتر عبد خزر را شالمي وساقر ابخديزو يا گوريحاتي تخاكو خم يازگو حنغم زرخم ترياجمي را غبلاغاش ولدزي كفكاز شكوام قجر آش اتخل خريغ حزر را يري غحما تخاكو خم يازگو حنغم زراشتنور أبوخو غزاوة داوتي وبداوة تخاكو خرقي مبسلامي يزجالر نغوشنا جدزري بلر يلس زدوش تجيجاش يدانا زقو حنغم خحان زرخوير إني بجاوخم قجرازة بتشخم تخلخري غحا زرري مسكفايري غحاشجي سكرتارياتر آخم شخبلجم شخو آزر آتاوي زقروام خودو بسوريا رزتي خود ديخاكو غساكور تخاكو خم يزقو حنغم اشتانو دي ريسبوبليكم ششو زد خاكوي وساكوي أخمي أساترخم خاغ حاقم أبخدو زدار زوا أبي جري زن أوقيج خزري وساغخر كودم ياك زري ريح تمرا يابسم زرخب جتمرا إلا ستوشم شيوخجا غوغ زدري غحا ياغاكوش ميخانيزير ونا كالونا شزاب غراغ لحلجم إيجي أبي أتاخل لجبان ششخم خزري راغب لغاش غرشيش جسم إدخاكو خم يزاقو حنغامي جي أبدي الشيحاش لتيراتورة چنجشخم يقلان خر يه أناتجا بشارش غخوغ خر نغساوا پلحان شوي غزاجو يغاجا بسوم زرشتام خودو يوسغ خر قمر بسمري بشطلو زريدخم خودو بشارش غخوغ يقلان خري داغون شو زفيخت أبي كل ترزنا مساحات تقم ديوساكو خمرة تخاكو خمرة آخم شحط زغفا شنمي غشال خواما خوام يخلطو يا غشبانومي بسومي نست بسومي خلطفاح تخزر تخنجا زدزخم لتيراتورا ميا پلباقو خرا شزجخم زاجي غاقود چنجشغرا غلاغرا خوخت آخر غوغ تمام تريغا ووفد آنا تمام تنشر زرزريحو أبي غطلاغم غلامر إدخاش وساجا خمرة پايماجا خمرة أبخداش دين خجف زچي خرزن زيادي وساق وشجاشا أبدا خزر تخغامي جم يجري زورد زخف خنوش هر نوبرين تنز تدوخو أبدا خزر يحيي يقومي أداق غزجا وسخمي ششو قص ششار سمجا جهويو مقام زجع الحاراش راجمي غطلقخم عرقخت خجاشي فقيدا وردم Should the wicked part
دوغلابخا نتنرات جپچچره فغزوغه بلاغه ابا دخزر یا دغه غژجاوه شکویتم یا خبر جهویم فیدونو شکویتم یا خبر اوخور غزر اخره ما خوکد تجاش واژه شخص گورم شاکو لید دساش زم قبلنجا یجد هر زوبست شاشتخت زر اسلند اشاکور زخوفاشت شدخ ماخو گرم شاکو آخر زده جاش زقوالاجه گرمی آخر ندهاش میس اسلنم مش جیجو قیلاغواش فوچر قفی غبسری زیم اجوواش مشر گزواغم خطوی جاجاش یلر میس اسلنی ایو قوزاش ایشگوخ قبلنم اریو گو قبلن مشر جاجاشی بسنشو خویشو بلن سسیلاغوه ایجر خواب جز غوزاش زرمجو سیلری ار جزو بلنجاش مشا میلو ایجر میس قبلن میخ مشار قجلاوه شلو میس غیلاغ مشا لانفو چیجر نتریغ بسح یووری بغدوحر ار قزاپی بلح عبده جیگ جا جیر بسنجو زغزا جنش مشار زفاگو جاوه ساس لنجی زنش ززغبشکنش ایدانه و نمرگو جنش سغز غز جنشی مشم فرتیس خنش ارم رام بسنشو ارم دیش غسنش مشر قز دیگوشو ار قز جسنش مشر میس قبلنم چیتسم خیلفاش دیگو دام گرجی ما جو جو فاش ار اسلنز دش ام بسنشو قسی جاش جیر امی حنر خواقم دفگو جاش وی لریقو بغر ونم دغگوش خواقم نو با اخر زدغا غبس خوش. غوگم زشک اخر زده تحجاش. او کد دمجو مو زمجی اش.
أزغناشي سيسر تاكو سازغزا جنش خوامورا وكواجي سبلاجحا جنش بوب لري شاكوغم غوغم دي جسلن يزشا وطانا عرمكو قبلن ينو قارو أجري بغخم جرپجش أبي يغو ماقم مصر قبوجش طانا ناخكو زاوة يغور خواش أسلن شحاب خودو كودرا قغوفا قبلن هاري جيغا سوخجة خويته قسجن داوار قزغانو ونم سكوجن دي غوغ غنم اتر أسلن قبيوبش يو خونش يو بسري شغاقون زهوش قبقوخ أسلنر تلر موز يوزش عواقي حلجمي مزم قيغزج ست قبلن ميجر دنار نسا مشم فرتريخو غوغم تحجا حوا هاري جيري مشم ديجي قواقم زيغا قوفم فافو هار قوساش بغقواقم ميس إجيق قوجر مشم خيوند خوامو خو هار قواتسم آواقا خورست ست مماقزة هيخر دنا مرقي جا قخوجاوا برا مشاياو جار حوا قخوجاقم مشاياو جار هاو مرا مشر زينبم قي جارش غزو مشانم زقخويدز قبلن جي اري مجاجو ارماغو اسلن اوستو غوجة دن خط غيجن اخلاخ نجغ خط غبغوجن مشم لپراب هاو قري خوج غبلن يخور بغم ديدزنو ارا بقيلن ميساب دي جميينو في مقور قواش بغج خرقي غبسالو طانا فوچر واش غزفاغور مشم يبق ميري جاش غبلن پملجو مزم جاجاش ستو نسپشخوا تحمدغ ديتات هرمراما قواوو نوبو قودات جيو ميس اسلنر قبلن شخاشخاش شاوشل شاقوغور تسري قبلحاش دانا ديج نخوزخر خو موارو بجاش داورم جاشخور قزرب شجار قبلن خوا بجو حالو قخاشا تجاش نخفت سامشم سيبغا حام جياش في دواش ديف توغشابا برنامج أدخلت جدنا تنالي جمنا بلغاش استوديو مشدجارة دين أزمتش أبجي ساسفان فزوخيش وزنشاغرا قوغتا يشتاد حمقفيت